سلام كما يتكونوا أبزل لكم سلام انت عنان من يلكم لما عالتخا بزعبا زخون شجرات وشت أكلنا زقاتم حماما زقاتم وشت أكلنا أبقارنا كم نريهم ملكتاتهم أستبيلنا لنفلد تبل أرستي حسيمت إزلهم سلزي قال حمامات أبقارنا ملكتات دريو كنرئي كنفتنينا سلازي مسايس توسنا دقائق تصنحو تسفى قبر نزي نعطي مدب انتفتكم مخا شير سبسكرايب كتبلو اعدموكم مالتي سلازي بقطع نعم مدبنا نبل مالتي مبسحتنا اقارنا حبت اندحر جميرو ويكا اقارنا سبشالي خاب كنعنا اقرنا ازيو حبت كجمرنا خلو تنقو انتاي مخانو نفلتو اتقدامي تنكي أبقارنا حبت كمان خلو انتاي تيلنا شجرات أبسرعة زروت دمنا فتيرلو نبلالنا زين من تاين تيلنا كملو أكاراتنا اتن لبنا عزيز رحابة أقارنا مالتي سلزي أمنغو لبنان أمنغو أقارنا ندلو الرحقات عزيز عبالي سلزي أكسجينيتي سخونة بلاد كاب لبنا تسيرو تي فيتامين الزحان معزاتات مالت معزاتات كله ختاسنا أكلنا زدليو نجرات زحازة بلاد ويك قدام نملو أكلنا خيط كله لبنا قدام النوتات نمنيات مالتي نتن أبسخ كبابي أزله أورجانيسيات مالتي أن مسحبت كاتنا مودة تخفنا أكلاتنا تبصحو إجرنا ينبلا لنا سلزي أبسرعة زرو دمناتنا شجرات كقاتم كله مجمري أفكت دخون إنايو أقرنايو مالتي نسبخ ما يكن ردون خل مسلوكم مجمري أمرعة سريع خاطب اللي أخل خاصتهم قدامو دموزو نساتهم نتي حغلن نتي تبق مقبتات مسودو مالتي نسبلعو استرفن دحرخ وداء جميرو مالتي أخول نديك قريبهم توم دحري دمصخان داها نتمرام إخاتركم نتزحر لكعهم أخا مالتي أبسرعة زرودمنا شجرات كقاتم كله ثم ناي مجمريا متقعت زفصمو ويكات زخ مجمريا افكت دغون ويكات صلو كفال اغارناي مالتي سلازي ازي سلمنتاي صلو تيلنا قداماي ازي خقاتمنا كله بزعبا صقط دم كنحسب كنكلالنا صقط دم تاي مالتي صقط دم تاي لنا يالنا ابز حلف فيديو كمان قليت نيره اتم شامبوقوتات ناي دم بستفالالي مقدي مع بفاتس دي بخالق دي بليبيدس مع بستخقاتمون كله ويكا خصبو كله اتدم كم تسقبا اتسيركوليشن ويكا اتسرعه تزرو الدم ككايدا يكلني سلازي زنت دي تخايدو اتي نبلو دلنا نيسرينتس ويكا اتي نبلو دلنا معزاتات ناب ملو أكلنا أيبسحن اللو مالتي سلازي أبسرعة زرو دمنا شجر مسقات أمين كم بعد صوت دم كالإخاء دايبيتس مالتي ويكا شكوريا خا زي حدا خافتي تنكي مالتي أبسرعة زرو دمنا مشم شكوريا حدا خافتي اندي متحاز بقت تدلو مسرعة زرو دمنا شكوريا مالتي سلازي زوم عينات حمامات زيهم كهلونا ويكجمرونا خلو إيجارنا حدا خابتي حبت زفتورو اللي مالتي ويكا إيجارنا حبت إذن تايز حبت أم أكلنا لعل فلوجس ويكا فساسي يكممو إزي كموتي ثخا إيجارنا حبت مالتي سلازي إيجارنا محبات انتايلنا لنا سرعة زرو الدم ناتنا شكر تفديت اللو مالتي تو most likely ويكا مبسحت اوان نزي عينة حمامات زيهم زقروا وخاء حدا شكور ياخون نخد كالا ايكا لعل سلط دم تخبونا خير كالا اي اب اقرنا ازي كم إلكتريك بخون الشوك مالسي اب انزاوي فمزمزيو شت ابيلكا دخيل نقرات كنا ازاب كلنا ازي خاء نس فيتامين B1 متحاز بغتالو مالتي تريولو سلازي أقارنا بزحات ملكتات ناي حمامات هبرنا له مالتي
ካልኣይካ ምንቃዕ እግርን ሰሓ እግርን ከጋጥመና ከሎ ምንቃዕ እግርን ሰሓ እግርን ከጋጥመና ከሎ እዚ እውን ልክዕ ምስ መን ምትሓሓዝ ኣለዎ እንተይልና ምስ ጸላም ከብድና ምትሓሓዝ ኣለዎ ማለት እዩ። ስለምንታይ እዚ ዳ ምስ ጸላም ከብዲ ምትሓሓዝ ኣለዎ እንድሕር ንብል ኮይና መቸም ጸላም ከብድና እንታይ ይስርሓ እንተይልና ዲቶክሲፋይ እያ ትገብሮ ማለት ሲ ፊልተር እያ ትገብር ንኣብነት ኣልኮል ክመፀና ከሎ ዝኾነ ዘይተፃረየ ነቲ ብላድስ ተፃርዩ ነቲ ዘድልየና ማለት እዩ ዘድልየና ንኣካላትና ናብ ኣካላትና ትሰዶ ማለት እዩ ከም ሓይሊ ቀይራ ናብ ኣካላትና ትሰዶ ትዘድልየና ከዓ ተኣልየና ማለት እዩ ስለዚ ፊልተር እያ ትገብረልና ማለት እዩ ስለዚ እታ ጸላም ከብድናትና ብሰብሒ ማዕበስቲ ከጋጥማ ከሎ ብሰብሒ ማዕበስቲ ከጋጥማ ከሎ ወይ ከዓ ብሰብሒ ክሽፈን ከላ እንታይ ይጋጥመና ማለት እዩ ሰሓ እግሪ ይጋጥመና ምንቃዕ እግሪ ይጋጥመና ማለት እዩ ስለዚ እዚ ዝፈጠሮ ሽግራት እንታይ ይጋጥመና እዚ ከዓ ብምንታይ ኮሬክት ይኸውን እንተይልና ናይ ቫይታሚን B3 ዝበሃል ሕፅረት ኣጋጢመና ኣሎ ማለት እዩ ቃንዛ እግሪ ክንኻ ብርቱዕ ቃንዛ እግሪ ክትዕዘቡ ዶ ወይ የጋጥመኩም ዶ እዚ ቃንዛ እግሪ መብዛሕትኡ እዋን ኣዝዩ ኣብ እግርና ቃንዛ ስማዓና ከሎ እዚ ከዓ ናይ ማግኔዚየም ወይ ከዓ ማግኔዚየም ዝበሃል ሕፅረት ኣጋጢመና ኣሎ ማለት እዩ እዚ ናይ ማግኔዚየም ሕፅረት ናብ ቃንዛ እግሪ የቃልዓና ወይ ከዓ ኣካልና ጽምኢ ክጋጥሞ ከሎ ዲሃይድሬት ክኸውን ከሎ ማለት እዩ እዚ ከምኡት እዚ ከዓ ቃንዛ እግሪ የጋጥመና ማለት እዩ ስለዚ ኣገርና ብዙሓት ምልክታት ይህቡና ኣለዉ ማለት እዩ ጽፍርና እግርና ብጫ ክቕየር ከሎ ኣብ እጋርና ማለት እዩ ኣብቲ ዓበይትና ድዮም ተማፀበዕትና ተማፅፋርና ደሎ ብጫ ክቕየሩ ከሎ ነዚኣቶም ከዓ ናይ ፋንጋስ ምልክት እዮም ማለት እዩ ፋንጋስ ኣብ እግርና ይጅምረና ከም ዘሎ ምልክታት እዮም ኣብ መወዳእታ ንሪኦ ዓባይቶ ናይታ እግርና ኣዝያ ቤናሳ ቃንዛ ክስማዓና ከላ እዚ ከዓ ብቐጥታ ምስ ኪድኒ ምትሓሓዝ ኣለዎ ማለት እዩ መቸም ኪድኒ ክብል ከለኹ ኩሊት ማለት እዩ ምስ ኩሊት ምትሓሓዝ ኣለዎ ስለዚ ኣእጋርና ኩሉ ግዜ ብዙሓት ምልክታት ናይ ሕማማት ኣብ እጋርና እዮም ዝረኣዩ ኣብ እጋርና ዝኾነ ምልክታት ከጋጥም ከሎ እዚ ኖርማሊ ድኸውን ኢልና ክንሓልፎ ይብልና ቀዲምና ክንገንዘቦ ዘለና ሕክምናዊ ሓገዝ ክንረክብ ክንክእል ኣለና ስለዚ ሳማራይዝ ንምግባር ወይ ከዓ ሳማኣብ ንምግባር ኣብ ኣካልና ሕበት ከጋጥመና ከሎ ብቐጥታ ናይ ስርዓተ ዝሮደም ሽግር ወይ ኣብ ስርዓተ ዝሮደም ናትና ሽግር ተፈጢሩ ሎም ንብል ኣለና ካልኣይ ከዓ ምንቃዕ እግሪ ከጋጥመና ከሎ ወይ ከዓ ሰሓ እግሪ ከጋጥመና ከሎ እዚ ከዓ ብቐጥታ ምስ ጸላም ከብዲ ምትሓሓዝ ከም ዘለዎ ክንፈልጥ ክንክእል ኣለና ቃንዛ እግሪ ከጋጥመና ከሎ ከዓ ናይ ማግኔዚየም ዝበሃል ሕፅረት ኣጋጢምና ከም ዘሎ ክንፈልጥ ክንክእል ኣለና ዓባይቶና በይና ዓባይቶናትና ቃንዛ ክትገብረና ከላ እዚ ከዓ ምስ ናይ ኮላሊትናትና ምትሓሓዝ ከም ዘለዎ ክንፈልጥ ይግባአና ስለዚ ንምንታይ እዚ ከመይ ክድዕረ እንተይልና ኣብ ዝመፅእ ቪድዮ ኣድላይ እንድሕር ኮይኑ ንዕኡ ከዓ ብዲቴይልስ ክንሪኦ ኢና ናይ ሎም መዓልቲ ግን ጀስ ከም ሓበሬታ ኣእጋርና ብዙሓት ምልክታት ናይ ሕማማት ከሪኡና ከም ዝኽእሉ ንምግላፅ የመፅእ ኣይ ሆፕ ገለ ሒዝና ክንከውን ተስፋ ገበር ኣኸንደል